مع دولة الحق والقانون. وحيي تلولت مرة أخرى الأشاوس الذين دافعوا وما زالوا يدافعون عن حدودنا. تبا لكم أيها الخونة. باسل ومغوار أنت يا أبا جهل، وكيف لا وأنت تقاتل رجالا بلا سلاح؟ لأنهم يظاهرون هذا السفيه. ومن أسفه منكم؟ وأنتم تحرمونه حق الكلام. محمد السلطات السيد محبور ريال دازين تشار رغم والنيران ميتين إدادي إنك لا إن يسن لا أمر دود غات وين يتعصب برامات ورثنا التتسيم إن يسن 30 هكتار هو 10 سن خير واخا شي بس مكان دازين تشار بزاف. شح المياه إما حرت سلمنا شال إبوطاغات بلا كسقسنا وديان دارت الكواليس ولا كاد نزري ما يدي جرون دغيا ارتكي غوال ما ينسير. لا يتسع الوقت طبعا لرصد عدة شكايات وهي بالعشرات بالمناسبة. الشكاية الأولى كما تفضل الأخ زايد السعيدي، نجنتي مدير الديوان الملكي القصر العاملي الرباط خف الحدود دا أو لنا زايد الحدود دا نخفي السير الشكاية تيضا سيدي تداس رئيس المنتدب لدى مؤسسة الحسن الثاني للجالية المغربية المقيمة بالخارج، ministre chargé des Marocains résidant à l'étranger وزارة الجالية، سيدي إلى مديرية الشؤون القروية كما ترون، ministre de la justice وزارة العدل، إلى السيد عميد صاحب الجلالة رئيس الدائرة قائد قيادة تغزوت، المحكمة الابتدائية بوزازات، وكيل العام للملك لدى المحكمة الاستئناف بوزازات. هذا جزء من علينا عن ذاتيتنا كي نقارع الحجة بالحجة والمنطق بالمنطق والدليل بالدليل، وينبغي كذلك أن نتسلح. من المفروض أن تكتشفوا أولا عن ذاتيتكم، فلنتحاور فنقارع الحجة بالحجة فيعلو منطق الحق. Qu'est-ce que tu racontes? Hein? T'as tout mangé? T'as encore un petit peu d'école, là? Et la dernière page. Et dans ces 3 pages, nous avons bien, moi, Saïd Zaïd et M. Lassine Mouhaj, nous étions sur ces terres, nous avons bien défini, nous avons bien appliqué, si vous voulez, tout ce candidat de la Concorde nationale des élections présidentielle CB Abdou Mansour Hadi est sur le suspect du conseil politique de procédure de la République, le deuxième vice-président du Congrès général du peuple, le docteur Abdelkarim Al-Irian. سيريات ليميسيون ادندو ثلاث ليميسيون يات التلفزه ادي سنمون اندو سافلين مردال تدعنا اختي جيوبوليتيك اتديتنا ادكن نصور خوشيا كوينا نكون السلطات نكون دايت ايتلوت دايت غرمت نا اهتم سي مردال دا في كل مكان. الذي بلغ عدد الذين شاهدوا الحلقة الأولى حوالي 15,000 مشاهد، نظرا لأهمية ومركزية هذا الموضوع في ظرف وجيز. طبعا شكرا. Nous allons vous soumettre à un test. Il s'agit d'un simple détecteur de mensonges. Vous répondrez franchement par oui ou par non aux questions que je vais vous poser. Vous avez compris? Oui. Et vous étiez vous-même. Quand les terrains de Moronbois étaient vendus 42 tagourt à X dirham et 37 tagourt de Tloul à Y dirham, et alors que Y, le prix de Tloul est égal à presque
2 fois le prix de X, qui le prix est égal à 2 fois le prix de Tagour de Aqdim. Alors que 42 a été vendu à X. X dirham et 37 a été vendu à 39. C'est 39 millions. 130 millions. Pourquoi personne n'avait pas fait دغيا هولندا زين اللي شتو الصازين تبنى المساحه بلجيكا اي تشان وراو كلشي نتبعت ندير انا غورنا غير الجويبه نقولوا كلشي لا غورنا انا ندفع افاده ديالي الهدم يدغنا يعني العشوائيه ما حنا كودي اخصاء انسيريا نصلح قلت سميت لا انت تدفع في المصلحه العامه نتقبلين داغ اي تلولت جو دي بيان داغ جو ريميرسي بيان تلولت كلشي تقبلت نتولت داك كنت شاريان من صغيركم الى كبيركم ومن تيشيراتين من كلكم كنا دافع نخفي مردال داغ سيغالي بوركوا بيرسون نافي با ميم parler autour d'une tasse de café ou une tasse de thé comme font certains قبيلت أقدم. إنما إجابة لبعض التساؤلات الفيسبوكيين إننا دان وهو مردول وهو مشي المحاضر. نعم نكين السعيد زايد محاش الحسن nous sommes fiers d'avoir signé أيضا dans المحاضر et nous serons encore fiers de re-signer et re-signer s'il faut encore d'autres PV المحاضر من أجل إخماد نار الفتنة من أجل أدوك المصلحة العامة كل شيء القبائل دا أفات خويون يراد يبنو خويون أنت يا غش هذا مرجو أيوة ماشي مشات كل شيء أرولناكم إما ورنسين ما أرنت كذا راسن والو إذا نكون أوبليجي دو بروندر لو بروبليم أبغى لو كور نضحى سيدري منا نضحى الوقت نضحى الافكار نضحى الابحاث لي غوشيرش نسير الى المغرب نخفي لي دوكيمون اوفيسيال نتغرمتين نسير شكايات نكين الاخ محاش حسن انك شارع بزاف لو بالمير دو فانور النخلة تفرخت نفانور ني إبردان ني Il y a des skimmering som både. Bonsoir. Chaque tour le boulet son sa bois de 80. Che le buono oiseau jo skimonard chez le podimon. Mangiorno pratti solla viretto putta pesca madra solla. Ah! Português que forma choice redactaio al merianto. Grama de hauda faduro ki stanchere u padresa me. I'd say I kill it in my bones. Dumb things in it. It's like a miraculously mobilizing felt tip pen like a ordinary quiz sentence of a marinating follow. Ano tmusi chana tatru yokimas. Ano yokittura basanchito. سكنا ميا مو فبراك ايه ويتخنات الشارم يتنزلوا ونضغر به ايه واني ودغن التاريخ سنين الشخصيات سنين السلطات سنين تسيدي ودماون انا يبقى يقول الحال يدخل تموم في التاريخ لانه هنا الدمس ما زباله التاريخ هنا وراك السيمو ديال الانجاز سنين ما مزناقيه تتشامي بردان وتتحشم اكون يهضر بها صافي ولادي غير ما يتحملش النار. العقيد يعلم ان طول الخطاب قد يدفع بالنعاس. كلكم نايمين تو كلكم تعبانين واضح. ليش هذا التعب؟ وللعقيد علاقه 1 سنتيم هاد السنخ نبغي ورنا نهاية بالات لا من الحشومه ما لومبيرونس دا ندازر نكين زهير احمد دار سمرساين افدنا التياره سبو فيه نقي من دين خصي وساله يلي يودي هنا إيمة زايد إيمة الحسن هل تعلمون انكم تتناقضون مع سكان اقديم وبوتغات بان التقسيم يبدا من القياده الى افنور ميدا سنتينيم. شكرا. Ça fait encore un peu rire.
un partage des terres audales. Maintenant, c'est comme un jouet des enfants. Chacun, il peut le définir, le partage comme il veut. Mais non, il y a des documents, nous avons des documents qui définissent, qui déterminent le début et la fin de partage. Monsieur Barkouch, ce n'est pas à partir de l'Qiyada où ça commence. Non, c'est faux et faux. Et si je peux encore pousser un peu le bouchon un peu plus loin, je peux dire que ce n'est pas à côté de l'Qiyada, mais je ne veux pas contenter certains frères. أشوف مش نرى أنني الواقع الشيض يتناقض تماما دويدا ولكن الفرح نيتني يتلولد الشهادة نضاي غرسي دي ربي أمام التاريخ إذا أيتي غرم نيتني بزاف وريري ورنا ولكن على أي سنمر عليه وقنا ديو لقنس نكتين تحدد